من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سورة فاتحة एक बार, सूरह इखलास 3 बार, अब आखिर दुरूद शरीफ. अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद. अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन. अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला मुहम्मद व बारिक वसल्लम. है बाप परवरदिगार हमें कलाम पाक पढ़ा गया खाना बनाया गया, आपकी रज़ा के लिए कबूल फरमा ले. ये दफ़ा हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम का तफ़सील है. तमाम अंबिया और मुरसलीन अहले बैत अतहार अज़वाज मुत्तहरा सहाबा इकराम रिज़वानुल्लाह अलैहिम को तमाम औलिया कामिलीन ख़ानदान कानियत शुक्रज़ाम को हम इतने हाज़रीन हैं, सब के वालिदैन को इसका अजर सवाब हो. बहन भाई और क़ारिब दोस्त तमाम अहले ईमान मुसलमान मर्द ख़वातीन जिन्होंने इनको इसका अजर सवाब हो. अल्लाह हमारे गुनाह माफ़ कर दे, हमारी ख़ताएँ माफ़ कर दे, हमारे माँ बाप के गुनाह माफ़ कर दे.
اے اللہ پوری امت مسلمہ کے گناہ معاف فرما، اے اللہ ہمیں سیدھے راستے پہ چلا، اے اللہ ہر برائی سے محفوظ فرما، ہر گناہ سے محفوظ فرما، نیکی کرنے کی توفیق عطا فرما، اے اللہ ہر بدی سے بچا، نفس و شیطان کے شر سے بچا، یا اللہ ہمیں قرآن و سنت کے مطابق عمل کی توفیق عطا فرما، سب کو نمازی بنا، قرآن پڑھنے والا، ذکر کرنے والا بنا، پوری امت مسلموں پر رحم فرما، اے اللہ سب کو بیماریوں سے شفا عطا فرما، اے اللہ پوری دنیا کے مسلمانوں کو اپنی حفاظت میں رکھ، فتح و نصرت عطا فرما۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک، صلی اللہ تعالی علی خیر خلق محمد و علیہ وسلم۔